نېمە بىر نەرسەم كەم تۇرىدۇ، ۋەتەنداش؟ نېمىكى دەيمەن ئەمما. ما چىرىغىمنى ياقماپتىمەن ئەمەس، ما سۆزلىگەن بىر سۆزۈم قاپقارا چىقتى دەڭلار ئەمدى ئاخىرى ھېسابتا. مانا مۇنداق بولمامدۇ ئىشتىگە. لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2023-يىل 11-ئاينىڭ 26-كۈنى، ھەپتىگە يەكشەنبە، ۋەتەنداش. ئۆتكەندە بىز قىسقىچە توختالدۇق بىر ماۋزۇ توغرىسىدا. بۇ ماۋزۇ ئىنسانىيەت تارىخىدىكى ئۆزىگە خاس ئالاھىدىلىك بىلەن ئاجايىپ بىر دەھشەتلىك پاجىئە. مەسىلەن، ئۆتكەن يىل 11-ئاينىڭ 24-كۈنى ئۈرۈمچىگە قامال قىلىپ، قامال قىلغاننىڭ ئۈستىگە ئوت قويۇپ بېرىپ، 84 نەپەر ئۇيغۇرنى بالا-چاقىسى بىلەن قوشۇپ، ئوتتا كۆيدۈرۈپ ئۆلتۈردى دېگەن گەپ. ئەمدى بۈگۈنلەردىن شۇنىڭدىن كېيىن باشلانغان، مەسىلەن، 11-ئاينىڭ 25-كۈنى ئۈرۈمچى شەھىرىدە كۆچۈپ چىققان، جۇڭگونىڭ ئىچكىرى ئۆلكىلىرىدىن كۆچۈپ چىققان خەنزۇ كۆچمەنلەر. يەنى بىز بۇ كۈندىكى خەنزۇلارنى خەنزۇ دەيمىز. خەنزۇ كۆچمەنلەر توپلىشىپ، نامايىش قىلىپ، ئۇيغۇرلار ئۈچۈن ھېسداشلىق قىلدى. ئۇيغۇرلارغا ھېسداشلىق قىلدى. بىز بۇنى ھېلىقى سىياسىي مەسلەك بۇ نۇقتىدا قوللاۋاتىدۇ دېگەنلىكىمىز ئەمەس. ئۇيغۇرلارغا ھېسداشلىق قىلدى، ۋەتەنداش. شۇنىڭدىن كېيىن 24، 25-يىلى بۇ ئىچكى ۋەقە يۈز بەرگەندىن كېيىن 25-يىلى يەنە شۇ خەنزۇلار شاڭخەي شەھىرىدە باشقا نۇقتا، باشقا مەيدان ياكى باشقا بۇرجەكلەرنى تاللىماي، ئۇدۇل كېلىپ، شاڭخەي شەھىرىگە قويۇلغان بىر كوچىنىڭ ئىسمىغا قويۇلغان ئۈرۈمچى، ئۈرۈمچى كوچىسىدا نامايىش قىلدى، داغدۇغىلىق نامايىش قىلدى، ۋەتەنداش. شۇنىڭدىن كېيىن بۇ نامايىشنىڭ تەسىرى ۋە بۇ نامايىشنى قوللاش جۇڭگودىن ھالقىپ چىقىپ، پۈتۈن دۇنياغا كېڭەيدى، ۋەتەندىشىم. پۈتۈن دۇنياغا، ئەنگلىيە، لوندون، نيۇ يورك، يەنە باشقا جايلاردا، ياكى شۇ جۇڭگولۇق ئوقۇغۇچىلار ياكى شۇ دېموكراتىك فرونتلار، دېموكراتىك تەشكىلاتلار دېگەندەك، بۇ مەسىلە توغرىسىدا ئاخىرى بۇ ئىنقىلاب نېمە دەپ ئاتالدى؟ ئاق قەغەز ئىنقىلابى دەپ ئاتالدى، ۋەتەندىشىم. بىز شۇ ۋاقىت سىلەرگە لېكسىيە سۆزلىدۇق. رەھمەت شاڭخەي خەلقى دېدۇق. شاڭخەي خەلقى چىقىپ بۇ ئىنقىلابنى كېڭەيتتى، راۋاجلاندۇردى، تەسىرى ئىنتايىن چوڭقۇر بولدى. بۇ يەردە بىر ئىش، بىر گەپ نېمە دېسىڭىز، تيەنئەنمېن ۋەقەسى دەيدۇ. 1989-يىلى 6-ئاينىڭ 4-، ئۇ دېموكراتىك ئىنقىلاب ئەمەس، ۋەتەن ئۇ. ۋەتەنداش. نېمىشقا دېسىڭىز، بۇنىڭدا ئوقۇغۇچىلارنىڭ ئوتتۇرىغا چىققىنى خىتايچە ئادەت، پارتىيەگە قارشى تۇرۇش، دۆلەتكە قارشى تۇرۇش، ھۆكۈمەتكە قارشى تۇرۇش، پارتىيەنى ئالماشتۇرۇش، سەن چۈشۈپ كەت دەيدىغان ھېچقانداق شوئار توۋلانغان ئەمەس. خىيانەتچىلەرگە قارشى تۇرۇش. بۇ ئوخشاش. كومپارتىيەنىڭ شۇ ۋاقىت ئېغىزدىكى ئەمەلىيەتتىكى بولمىسىمۇ، ئېغىزدىكى سىياسىتى خىيانەتچىلەرگە قارشى تۇرۇش ئوخشاش، تيەنئەنمېن ۋەقەسى ئوخشاش. لېكىن بۇ قېتىم ئاق قەغەز ئىنقىلابىدا 26-كۈنى كېچىگە، يېرىم كېچىگە يېتىپ كەلگەندە، جۇڭگو كومپارتىيەسى تەختتىن چۆچ دېدى. رەئىس شى جىنپىڭ تەختتىن چۆچ دېدى. شۇڭا چەت ئەلدىكى خىتاي تىللىق مەتبۇئاتلار بۇ 1949-يىلى 10-ئاينىڭ 1-كۈنىدىن ھېسابلىغاندا، ھازىرغىچە جۇڭگودا توۋلىنىپ باقمىغان شوئار، ئېغىزدىن چىقمىغان شوئار، ئاق قەغەز ئىنقىلابىنىڭ ئالاھىدىلىكى، خاسلىقى، ئۆزىگە خاسلىقى دەل مانا مۇشۇ يەردە. دېدى. بۇنىڭدىن مەيلى جۇڭنەنخەي، مەيلى جۇڭگونىڭ رەھبەرلىك قاتلىمى بولسۇن، قورقۇپ كەتتى. بۇ قورقۇپ كېتىش ھېلىقى ئادەتتىكى نامايىش ھەرىكەتلىرى ۋە ئىجتىمائىي پىكىر ئىپادىلەشلەردىكى نامايىشلارغا ئوخشىمايدىغان تەرىپى، بۇ يەردە بۇ نامايىشنىڭ ئوتتۇرىغا چىقىشى بىر مىللەت، يەنى مۇستەملىكە قىلىنىۋاتقان ئۇيغۇر مىللىتىنىڭ بېشىغا يېتىپ كەلگەن پاجىئە ۋە بۇ پاجىئەگە يولۇققان ئۇيغۇرلارنى قوللاش ۋە ئۇنىڭغا ھېسداشلىق قىلىش بىلەن ئوتتۇرىغا چىققانلىقى ئۈچۈن فېئوداللىق جەمئىيەت، فېئوداللىق مەدەنىيەت، فېئوداللىق سىياسەت ۋە فېئوداللىق، نېمە، ماركسنىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، فېئودال سوتسىيالىزم بىلەن تاك ھازىرغىچە فېئودال سوتسىيالىزم سىياسىي تۈزۈمىدە ياشاپ كېلىۋاتقان بىر دۆلەت، بىر مىللەت ياكى بىر پارتىيە ھۆكۈمرانلىقىغا نىسبەتەن ئېيتقاندا، بۇ خەنزۇ جامائەت پىكرىنىڭ، يەنى خەنزۇ ئەھلىنىڭ، ئادەملىرىنىڭ، گراژدانلىرىنىڭ ئۈرۈمچىدە، شاڭخەيدە ۋە باشقا يەردە ئوتتۇرىغا چىقىپ، بۇنداق نامايىش قىلىشى جۇڭگو كومپارتىيەسىنى، جۇڭنەنخەينى تىترەتتى، ۋەتەنداش. ھەقىقەتەن تىترەتتى. سىز مانا ئاڭلاپ بېقىڭ، مانا بۈگۈنكى خەۋەردە نېمە دېيىلدى دېسىڭىز، نېمە دېيىلدى دېسىڭىز، ئاق قەغەز، A4. مەسىلەن، بىزچە ئا ھەرپى دەيمىز، ئا ھەرپى 4. بۇنىڭ مەنىسىنى ئۆزۈم چۈشەنمىدىم. جۇش ئۇرۇپ تۇرغان پۇقرالارغا غەزىپى ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 26-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى: ئاق قەغەز ئىنقىلابى تۇيۇقسىز قوزغالغان بورانغا ئوخشايدىغان ئىنقىلاب ئىدى. رەڭلىك ئىنقىلاب دېسەك مەيلى، قانداق بولسۇن، بۇ ئىنقىلاب تۇيۇقسىز چىققان بورانغا ئوخشايدىغان ئىنقىلاب ئىدى. 2022-يىل 11-ئاينىڭ 26-كۈنىدىن 28-كۈنى كېچىگىچە جۇڭگودا 22 شەھەردە 43 قېتىم قارشىلىق نامايىشى كۆتۈرۈلدى. ئاق قەغەز ئىنقىلابىغا بىر يىل توشقان بۈگۈنكى كۈندە فرانسىيە خەلقئارا رادىيوسى ئوبزور ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيەسىنىڭ ۋىرۇس تۈپەيلى قامال قىلىش سىياسىتى ئېلىپ كەلگەن زەربە جۇڭگودا ئىنتايىن چوڭقۇر. ئاق قەغەز ئىنقىلابىنىڭ جۇڭگو جەمئىيىتىگە ئېلىپ كەلگەن تەسىرى تېخىمۇ چوڭقۇر بولدى. قامال قىلدى. جۇڭگو جەمئىيىتى بىزار بولدى. مەيلى مۇستەملىكە ئۇيغۇرىستان، تىبەت، ھەممىنى قوشقاندا جۇڭگو جەمئىيىتى قامال قىلدى، بىزار بولدى. ئۇ بىزارلىق ئۈستىگە شۇنداق بىر پەيتتە بۇ ئىنقىلابنىڭ قوزغىلىشى جۇڭگونىڭ بۈگۈنى ۋە ئەتىسى ئۈچۈن ئېيتقاندا ئىنتايىن چوڭقۇر تەسىر پەيدا قىلدى. 2022-يىل 11-ئاينىڭ 24-كۈنى ئۈرۈمچىدە ئوت ئاپىتى يۈز بېرىپ، ئۆلۈم-يېتىم پاجىئەسى پەيدا قىلدى. بۇ ۋەقە جۇڭگولۇقنىڭ نېرۋلىرىغا قاتتىق تەسىر كۆرسەتتى. ھەسرەتلەندى، ئۈمىدسىزلەندى. ئىككىنچى بىر يات مىللەت بولۇۋاتىدۇ مۇشۇنىڭدا جۇمۇ. ئۈمىدسىزلەندى، ھەسرەتسىزلەندى. ۋاپات بولغۇچىلارغا ماتەم تۇتتى. غەزەپ-نەپرەتنىڭ تىغ ئۇچىنى قامال قىلىش سىياسىتىگە قاراتتى. ئۈرۈمچىدىن شاڭخەيگىچە، بېيجىڭدىن نەنجىڭ شەھىرىگىچە پۈتۈن جۇڭگودا ئون نەچچە شەھەردە تۇيۇقسىز نامايىش پارتلاپ، 1989-يىل 6-ئايدا پارتلىغان نامايىشتىن بېرىكى جۇڭگودا زور كۆلەملىك بوران چاپقۇن كۆتۈرۈلدى. جۇڭگو ياشلىرىنى ئاساس قىلغان قارشىلىق كۆرسىتىش ھەرىكىتى ئاق قەغەزنى كۆتۈرۈپ، قارشىلىق كۆرسىتىشتىن ئىبارەت مۇشۇنداق بىر ھەرىكەتلىك ئۇسۇلنى ئىجاد قىلىپ، ساداسىز جىمجىتلىق ئىچىدە، يول بۇرجەكلىرىدە، يول ئېغىزلىرىدا، مەكتەپلەردە قولىدا بىر ۋاراق ئاق قەغەز كۆتۈرۈپ قارشىلىق كۆرسەتكەندە، بۇ كىشىلەر پاك ئىدى، غۇبارسىز ئىدى. ھەممە نەرسە ئاق قەغەزدەك ۋە ئاق قەغەزدە ئىپادىلىنىپ تۇراتتى. بۇ يەردە پەقەتلا بىر گەپ، بۇ يەردە ئاقىدىغان بىر گەپ، ئادالەت بارمۇ؟ ئادالەت تەلەپ قىلىمىز. مەيلى ئۇيغۇرغا بولسۇن، مەيلى باشقىلارغا بولسۇن، ئادالەت بارمۇ؟ ئادالەت تەلەپ قىلىمىز. ئادالەت سېنىڭ قەغىزىڭ، دەپتىرىڭدىلا ئەمەس، ئەۋۋەل ۋىجدانىڭ، ئىنساننىڭ قەلبىدە بولۇشى لازىم. ئاندىن ئۇ ھەرىكەتكە ئايلىنىشى لازىم. ئادالەت تەلەپ قىلىمىز. شاڭخەي شەھەر خەلقى ئۈرۈمچى يولىغا توپلىنىپ، ماتەم تۇتتى. ھەسرەتلەندى. ئوت ئاپىتى، ئۆلۈم، يېتىمگە ماتەم تۇتتى. 11-ئاينىڭ 26-كۈنى يېرىم كېچە كەلگەندە شوئار توۋلاپ، پۈتۈن دۇنيانى زىلزىلىگە سالدى. چۈنكى 1949-يىلى جۇڭگو كومپارتىيەسى ھاكىمىيەتكە كەلگەندىن بېرى ھېچقاچان كۆرۈلۈپ باقمىغان ئاممىۋى سادا كۆتۈرۈلۈپ، ھەممىسى بىردەك ھالدا جۇڭگو كومپارتىيەسى ۋە ئۇنىڭ رەھبەرلىرىگە تەختتىن چۈش دېدى. تەختتىن چۈشۈشنى تەلەپ قىلدى. كومپارتىيە تەختتىن چۈش، شى جىنپىڭ تەختتىن چۈش دېدى، شوئار توۋلىدى. ئاق قەغەز ئىنقىلابى گەرچە تېزلا توختاپ قالغان بولسىمۇ، لېكىن ئاق قەغەز ئىنقىلابى بۈيۈك چاقىرىق كۈچى ۋە بۈيۈك تەسىر كۈچى قالدۇرۇپ كەتتى. ئامېرىكا جەمئىيىتىگە قاراپ باقايلى، غەرب دۇنياسى جەمئىيەتلىرىگە قاراپ باقايلى. لوندوندا بىرەر نامايىش ئوتتۇرىغا چىقىدىغان بولسا، قارا تەنلىك، ئاق تەنلىك دەپ ئايرىمايدۇ، ۋەتەنداش. بولۇپمۇ ئامېرىكا تارىخىدا 60-يىللاردا، 20-ئەسىرنىڭ مارتىن لۇتېر كىڭ نامايىشىغا ئامېرىكىدا ئاق تەنلىكلەر قاتناشتى. بەلكى يېرىمىدىن كۆپرەك دېسىڭىز مۇبالىغە بولۇپ كەتمىسۇن، ئاق تەنلىكلەر قاتناشتى. كۆردىڭىزمۇ؟ سىز بۇنى نېمە دەپ چۈشەندۈرۈشىڭىز مۇمكىن، ۋەتەنداش؟ قارا تەنلىكنىڭ نەزىرىدە ئاق تەنلىك ئادەم، ئاق تەنلىكنىڭ نەزىرىدە قارا تەنلىك ئادەم. مارتىن لۇتېر كىڭنىڭ نامايىشىغا مۇشۇنداق قاتناشتى. بۇ پەقەت غەرب دۇنياسىنىڭ پاتېنت ھوقۇقى دەپ ئويلايسىز، سىز بىلەن بىزدەك ئادەم. جۇڭگودا بۇ مۇمكىن ئەمەس. مەسىلەن، ئۇيغۇر نامايىش قىلسا، خەنزۇ قاتنىشىدۇ. ئۇيغۇر يۇقىرىقىدەك ئاينا پاجىئەگە ئۇچرىسا، خەنزۇ قوللايدۇ دەيدىغان نەرسە سىزنىڭ تەسەۋۋۇرىڭىزدىمۇ يوق، بىزنىڭ تەسەۋۋۇرىمىزدىمۇ يوق. باشتا ئېيتتۇققۇ، جۇڭگوچە فېئودال سوتسىيالىزم، جۇڭگوچە فېئودالىزم. تېخى ئۆزگەرمىگەن ئىدىيە، ئاڭ، پىكىر ۋە ئادەتلەردىن ئېيتقاندا، بۇ خەنزۇلار ئۇيغۇرلارنى بۇنداق قوللىشى مۇمكىن ئەمەس دېگەن پىكىر بار. شۇ ۋاقىتتا تۇيۇقسىزلا بۇ خەنزۇلار، مەسىلەن، ئۈرۈمچىگە يېتىپ كەلگەن كۆچمەن خەنزۇلار ۋە ياكى ئۇلارنىڭ باشلاپ بېرىشى بىلەن شاڭخەيدىكى خەنزۇلار، شاڭخەيدىن كېيىن پۈتۈن مەملىكەت دەيدىغان 43 شەھەردە نامايىش كۆتۈرۈپ، ئۇيغۇرلارغا ھېسداشلىق قىلدى. ئۇيغۇرلارنى ماتەم، ئۆلۈم يېتىمىگە ماتەم تۇتتى، ۋەتەنداش. بۈگۈن بىز بۇنى نېمە دەيمىز؟ 21-ئەسىردىكى جۇڭگو خەلقىنىڭ ئويغىنىشى دەيمىزمۇ؟ جۇڭگو خەنزۇ ياشلىرىنىڭ ئويغىنىشى دەيمىزمۇ؟ نېمە دېسىڭىز بولىدۇ. بىز ئۇنى ئويغىنىش دەپ چۈشەنسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. شۇڭا بۈگۈن سىلەرگە تولۇقلاپ تۇرۇپ بۇنى تاپشۇردۇق. بۇ ۋەقە ئىنتايىن زور ۋەقە، تارىختا زور ۋەقە، ئۈرۈمچىدە زور ۋەقە، ئۇ ۋاقىت دۇنيادا زور ۋەقە. لېكىن بۇنىڭغا دۇنيانىڭ قايتۇرغان ئىنكاسى زادى نېمە، ۋەتەندىشىم؟ ئۇنىڭ كەينىدىن دۆلەت مەجلىسى ئارقا-ئارقىدىن قانۇنلارنى ئېلان قىلدى، بەلكى ئۇنىڭدىن بۇرۇن ئېلان قىلدى. شۇ ئۇنىڭدىن بۇرۇن ئېلان قىلغانلىقى ئۈچۈن جۇڭگو ھۆكۈمىتى بۇنىڭغا بەرداشلىق بېرەلمىدى بولغان ئۆزىچە. مەسىلەن، ئۆتكەن يىلى 11-ئاينىڭ 1-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئۇيغۇر سىياسەت قانۇنىنى، قانۇن لايىھەسىنى ئوتتۇرىغا چىقاردى. 11-ئاينىڭ 2-كۈنى ئۇيغۇرنىڭ ۋەكىلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا، دىققەت دېدىم مەن شۇ ۋاقىتتا سىزگە سۆزلىگەندە، بۇ يىغىن ئېچىلىۋاتقان ئورۇن ياكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قارمىقىدىكى بۇ ئورۇن شۇ تەشكىلاتنىڭ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ مىللەتلەر كومىتېتى. بۇ ئەينى چاغدا ئاۋسترىيەنىڭ ۋېنا شەھىرىدە ئىدى. ھازىر نيۇ يوركقا قايتىپ كەپتۇ. مىللەتلەر كومىتېتى بۇنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ نۆۋەتتىكى رەھبەرلىكى. بۇ كومىتېت زادى قانداق كومىتېت؟ بەش قولدەك بىلىدىغان كومىتېت. شۇڭلاشقا بەلكى مۇشۇنداق پەيدا بولۇۋاتقان ۋەزىيەتكە قارشى تۇرۇش ئۈچۈن جۇڭگو كومپارتىيەسى ئۆتكەن يىلى 11-ئاينىڭ 4-كۈنى ئۈرۈمچى شەھىرىدە قامال شەكلىدە بىر بىناغا ئوت قويۇپ بېرىپ، 84 نەپەر ئۇيغۇر ئاتا-بالا، ئانا-بالىنى ئوتتا كۆيدۈرۈپ ئۆلتۈردى، ۋەتەنداش. بۈگۈن مانا سىلەرگە توختالغىنىمىز شۇنىڭ ئىنكاس يا جاۋاب قايتۇرغان ئۈرۈمچى شەھەر خەنزۇ كۆچمەنلىرى ئاھالىسى ۋە شاڭخەي شەھىرى خەنزۇ ئاھالىسى ۋە خىتاينىڭ ياكى جۇڭگونىڭ 43 شەھىرىدىكى كۆتۈرۈلگەن نامايىش بۇ جۇڭگو جەمئىيىتى يېتىپ كېلىۋاتقان بىر ئويغىنىش دېسىڭىز، ئەلۋەتتە، بۇ ھەرگىز مۇبالىغە بولمايدۇ، ۋەتەنداش.